मैं तो उम्मती हूँ ऐ शाहे उमम, कर दे मेरे आका अब नजरे। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. वजू नंबर 11 सैयदना दूरी दिर्री उन तवक्कद और मध्य मुत्तसिल में दो अल्फी से الزجاجة كأنها كوكب دري تفقد دري تفقد من شجرة مباركة زيتونة لا شرقية ولا غربية يكاد زيتها يضيء ولو لم تمسسه نار. सैयदना सुसी इदगाम कबीर से يكاد زيتها يضيء ولو لم تمسسه نار. سيدنا किसाई कुफी الله نور السماوات والأرض مثل نوره كمشكاة فيها مصباح. سيدنا किसाई के दूरी مثل نوره كمشكاة فيها مصباح المصباح في زجاجه الزجاجة كأنها كوكب دري توقد من شجرة مباركة زيتونة لا شرقية ولا غربية يكاد زيتها يضيء ولو لم تمسسه نار. نور على نور يهدي الله لنوره من يشاء ويضرب